السلام عليكم. بزاف الناس ندوى معايا كسوا في لو جروب ولا ان كومونتير وطلبوا مني انا نشرح الدرس ديال لي زيكسبانسيون دو نون بالدارجه وبالفرنسيه بيان سور باسكو ما يمكنش نشرح توتالمون بالدارجه. اليوم غادي نشوفوا لي دو زيكسبانسيون دو نون الاولين اللي هما l'adjectif qualificatif et le complément du nom. دونك اول حاجه خصنا نعرفوا شنو هو ان جروب نومينال. انا ملي تنسمع جروب نومينال تنعرف بانه هو واحد المجموعه ديال الكلمات. جروب نومينال بما انه تيحمل الكلمه ديال نومينال ستادير لو شيف هذوك الجروب الشيف ديالهم القائد ديالهم في لو جروب هو لو نون ستادير اللي مهم ولو نون نوايو اللي تنعيطوا ليه الكلمه النواه هو لو نون. داكشي علاش تنسميو ان جروب نومينال. اللي خصكم تعرفوا سي كو لو جروب نومينال يقدر يكون مينيمال سيتادير لو مينيموم اللي يكون عندي اقل حاجه تقدر تكون عندي في ان جروب نومينال غادي نشوفوا شنو هي. ويمكن يقدر يكون عندنا ان جروب سكون ابل ان جروب نومينال ايتوندو. دونك انا كيف ما ديما تنشرح الكلام ديالي تنقول لهم بانه ما تتخيلوا بان شي واحد بحال شي واحد مثلا لابس غير شورت و تيشيرت علامتي يكون عندي شورت و تيشيرت سيتادير ما لابسش بزاف دونك غنعتبروه هو لو جروب نومينال مينيمال سيتادير لابس لو مينيموم لابس ان شورت اي ان تيشيرت داكور باش نمشيو هكا مقادين. ولو جروب نومينال ايتوندو هو شي واحد زدنا ليه مثلا حوايج اخرين لا ميم شوز بور لا بيرسون كي بورت لو شورت و لو تيشيرت غادي نزيدو لا حوايج اخرين نقدروا نزيدو جاكيت نقدروا نزيدو une casquette, ainsi de suite. Alors, pour passer d'un groupe nominal minimal, اللي يكون فيه غير le déterminant plus le nom, mais تنقول le déterminant هما les articles اللي تنعرفوا غادي نحاول ندير لكم فيديو عليهم les articles définis, indéfinis, les adjectifs possessifs, les adjectifs démonstratifs, etc. تيكون عندي un déterminant plus un nom. هادوك جوج كلمات. Une fois تيكونوا عندي جوج كلمات راني في un groupe. Déjà راني في ان نمشيو دابا شنو هو ان جروب نومينال étendu. Alors qu'est-ce qu'un groupe nominal étendu? Le groupe nominal étendu je bête شويه il est enrichi تيكون ما تيكونش فيه uniquement un nom plus un déterminant mais on trouve plusieurs mots qui viennent enrichir et compléter le nom commun. C'est-à-dire تلقاو كلمات اخرين اللي تنزيدوهم علاش تنزيدوهم من باب اننا نعطيو شي شويه ديال لا بريسيزيون نزيدو ناكدوا على شي حوايج ونعطيو شي ديتاي اللي ما بانوش ليا في لو جروب نومينال وغادي نشوفوا دي زيكزامبل. وهاد لي زيليمون اللي تنقدروا نزيدوا لو جروب نومينال مينيمال باش يولي جروب نومينال étendu تنسميوهم لي زيكسبانسيون دو نون. هما اللي تيغنيو ليا هذاك لو جروب نومينال اللي كان في الاول غير فيه ان ديتيرمينون ان نون ملي تنزيدو هذوك لي زيليمون تيزيدوه شي شويه تيولي انريشي بان كوربوس فراستيك واحد المجموعه ديال الجمل باش ندرسوا اول اكسبانسيون دو نون اللي تجي تمشي ليا مع لو جروب نومينال هو لادجيكتيف. هو بالعربيه الا بغينا نقولوا بحال النعت تيجي باش ينعت ليا لو نون باش يعطي واحد الصفه. Nous avons rencontré un célèbre navigateur. Les coquilles odorants attirent les enfants gourmands. Son faible score ne reflète pas ses capacités réelles. Donc, il y a les phrases. عندي des éléments en vert مكتوبين بالخضر واحد العناصر. هاد العناصر هما les adjectifs. هما des adjectifs. وغادي نشوفوا علاش درنا هاد des adjectifs. دونك اول سؤال اللي غادي نطرحو غادي نقولوا لي نون qualifiés par ces adjectifs parce que ملي تنهضر انا على ان adjectif qualificatif parce que في العربيه تنقولوا الناس ولكن في الفرنسيه تنقولوا ان adjectif qualificatif c'est-à-dire c'est un mot qui permet de qualifier, c'est un caractérisant qui permet de donner une caractéristique d'accord à un nom. bien sûr ما يمكنش يعطي لي شي حاجه اخرى خصو يعطيها لي le nom. nous avons rencontré un célèbre navigateur. Donc هنا شكون هو اللي célèbre شكون هو اللي مشهور هو لو نافيغاتور داكوغ. الا مشينا لا فراس الثانيه عندنا لي كوكيز اودورون دونك شكون هما لي اودورون هما لي كوكيز. شكون هما لي غورمون ce sont les enfants. son faible score شنو هو لي فابل هو لو سكور. وشكون هما لي ريال هما لي كاباسيتي.
Donc chaque adjectif من هاد les adjectifs اللي عندي في هاد les phrases que ça soit célèbre, odorant, gourmand, faible, réel تيجيو باش يعطيوني une précision على le navigateur. Je peux dire un grand navigateur. Donc هنا je donne une autre précision. Donc هذا هو الأول دور ديال l'adjectif qualificatif اللي تسمى une expansion du nom. تاني حاجة غادي نديرو غادي نشوفو واش هاد les adjectifs ils s'accordent en genre et en nombre وفين تيتحطوا فين تنحطوهم واش au début avant le nom ou après le nom. donc بالنسبة إلا لاحظتوا بالنسبة للجملة الجملة الأولى nous avons rencontré de célèbres navigateurs لاحظتوا célèbre جات قبل من navigateur. donc l'adjectif أول حاجة تاني حاجة خصنا نعرفوا عليه هو أنه تيتحط قبل من le nom ou après le nom puisque عندي un coquille odorant وعندي l'enfant gourmand. جوج ديال الملاحظات غادي نديرو في هاد لي فراز على l'adjectif. غادي الملاحظة الأولى c'est que l'adjectif تنقدروا نحطوه فين ما بغينا نقدروا نحطوه قبل من le nom ومن بعد le nom. donc قلنا بأن l'adjectif يقدر يتحط قبل ويقدر يتحط من بعد. donc il peut se placer avant et après et il faut savoir qu'il s'accorde en genre et en nombre, c'est-à-dire même si تنبدل le nombre c'est-à-dire نقدر ندوز من المفرد للجمع ولا من الجمع للمفرد حتى هو تيتبدل معايا تيتبع ليا le nom il s'accorde en genre et en nombre avec le nom. un coquille odorant donc هنا كان عندنا pluriel وردينا ما singulier pardon donc كان عندنا جمع رديناه مفرد. l'enfant gourmand la même chose كان عندي جمع رديناه مفرد. ses scores كان عندي مفرد رديته جمع. sa capacité réelle كانت عندي جمع رديتها مفرد. donc جوج الحوايج خصنا نتعلموا خصنا نعرفوا على l'adjectif اللي تيجيني في ان groupe في le groupe nominal c'est que تيقدر يتحط avant ou après le nom et il s'accorde en genre et en nombre c'est-à-dire تيتبع في الصرف. نمشيو للثانيه دونك ثالث حاجه خصنا نعرفو c'est que انا نقرا معكم هاد لي فراز وغادي تشوفوا nous avons rencontré un navigateur. شنو اول حاجه تلاحظوا ما بقاوش عندي لي adjectifs في les trois phrases. nous avons rencontré un navigateur. les coquilles attirent les enfants. son score ne reflète pas ses capacités. لاحظتوا هنا مشاو لي les adjectifs ديال كاع لي نون ومانيش les phrases gardent leur sens. donc الغياب ديال les adjectifs n'atteint pas les phrases ما تيأثرش ليا في الجمل ديالي ولا في المعنى ما تيأثرش ليا. غادي ندوزو دابا la deuxième expansion اللي هي le complément du nom. غادي ندرسو واحد l'ensemble ديال les groupes nominaux. une fuite d'eau, des patins à roulettes, un vase en terre, le chat de ma mère, une salle à manger. donc هادو ce sont des groupes nominaux لاحظتوهم déjà. شنو اللي يخليني نهضر على groupe nominal عندي انا un déterminant وعندي un nom donc le minimum اللي نقدر نكون عندي في un groupe nominal هو كاين d'accord. عاد عندي d'autres éléments qui apportent plus de précision. on va les étudier ensemble. شفنا في الاول l'adjectif qualificatif دابا غنشوفوا le complément du nom c'est-à-dire اللي تيجي باش يكمل ليا le nom. اول حاجه غادي نديرو c'est que on va repérer les noms les noms dans ces groupes nominaux. فين هما les noms fuite, patin, vase, leçon, salle. تاني حاجه غادي نشوفو شنو هما les éléments qui viennent pour compléter اللي تيجيو باش يكملوا ليا je dis bien compléter. une d'eau, à roulette, en terre, de demain, la leçon de demain. donc هنا في الاول كانت عندنا le chat de ma mère. une salle à manger. donc لا لاحظتوا هنا عندي d'eau باش يبينوا لي لا فويت ديالاش ديال لو ديال الماء. دي باتان كيفاش دايرين هاد لي باتان ا رووليت. ان فاز اون تير ان فاز منين مصنوع من لا تير من التراب. لا لوسون دو دوما لا لوسون ديال واش دوجوردي ولا دو دوما تنحدد. اون سال ا مانجي اون سال ديالاش هاد لا سال سي اون سال ا ندوزو نشوفو مناش مركب هاد لو كومبليمون دو نون اللي تيجي باش يكمل ليا لو نون.
دونك دو لاحظتوا عندي هنا دو بلس او دونك لا بريبوزيسيون دو. وبالنسبه للناس اللي عندهم مشكل مع لي بريبوزيسيون راني بديت واحد لا سيري تتهضر على لي بريبوزيسيون في لي فيديو السابقين تنهضر على لا بريبوزيسيون ان وغادي نهضروا على لا بريبوزيسيون دو لا بروشين فوا ان شاء الله. دونك عندي لا بريبوزيسيون دو بلس او دونك بريبوزيسيون بلس نو. ا roulette عندي لا بريبوزيسيون ا حتى هي غادي نديروا لا فيديو ا plus non préposition plus non. en terre la préposition en اللي شفنا وقلنا بان en تنخدموها باش نحددوا لا ماتيير. دونك هنا عندي en terre c'est-à-dire la matière ديال لو فاز هي la terre c'est-à-dire التراب. préposition plus non de demain عندي de plus un adverbe à manger عندي une préposition plus un verbe à l'infinitif. donc شنو تنقدروا نفهموا بان le complément du nom تتكون بعدا من une préposition من حرف من حروف الجر اللي في الفرنسيه يا اما دو ولا ا ولا اون ولا سان ولا بار غنشوفوهم كاملين plus يا اما un nom يا اما adverbe يا اما verbe à l'infinitif وغادي نكتشفوا d'autres éléments qui peuvent composer le complément du nom اللي يقدروا يكونوا ليا ولا يركبوا ليا هذا le complément du nom. دونك شنو هي الخلاصه اللي نخرجوا بها على l'adjectif qualificatif ولا على l'adjectif على le complément du nom. بالنسبه للادجيكتيف كاليفيكاتيف دونك لاحظتوا هنا كاتبين l'expansion du nom adjectif qualificatif. دونك la nature طبيعه الكلمه c'est un adjectif qualificatif. épithète c'est la fonction. الدور ديالو في هذاك لو جروب نومينال الدور ديالو هو انه تتسمى épithète il remplit une fonction épithète. دونك 4 الحوايج نقدروا نخرجوا بهم على لو كومبليم على l'adjectif qualificatif épithète اللي تيجي باش يكمل ليا ان nom. L'adjectif ou l'expansion, cette expansion du nom ou là cette épithète s'accorde en genre, c'est-à-dire تتبع ليا le nom ديالو في le genre, c'est-à-dire واش مؤنث ولا مذكر. تتبعو في le nombre واش جمع ولا مفرد. تتبع le nom. Elle est supprimable, c'est-à-dire نقدروا نحيدوها نقدروا نسوبريميوها من لا فراز نحيدوها ما غاديش من لو جروب نومينال باردون ما تاثرش ليا في لو جروب نومينال. Elle s'ajoute au nom pour l'étendre, c'est-à-dire علاش تنزيدو adjectif باش يولي عندي un groupe nominal étendu ما نبقاش نهضر على un groupe nominal minimal c'est-à-dire تنهضر على واحد شويه maximal وتعطيني plus de précision. نقول لكم علاش. الا قلت لك par exemple un petit garçon un grand garçon donc في les deux groupes nominaux عندي des adjectifs. في الاول عندي petit في الثاني عندي grand. في الاول تنعرف بان هذاك لو غارسون il est petit صغير وفي الثاني تنعرف بان هذاك لو غارسون il est grand. دونك هنا شنو اللي تتعطيني شنو الفرق شنو الاضافه اللي تضيف لي هذاك l'adjectif qualificatif هو تيحدد ليا وتنولي نميز. elle se place avant ou après et ou après parce que بعض المرات تكون عندنا وحده قبل وحده من بعد. دونك l'adjectif qualificatif تيجي قبل ومن بعد لو نو. نشوفوا دابا شنو اللي غادي نستخلصوهم على لو كومبليمون دو نو. اول حاجه حتى هو سوبريما نقدروا نحيدوه. ديما تيجي تكمل ليا لو نو ولكن بيناتهم تتكون اون بريبوزيسيون. حتى هو il ajoute une précision il ajoute plus de précision sur le nom. Il se place après le nom. Alors الفرق ما بين le complément du nom l'adjectif c'est que le complément du nom اللي تيجي باش يكمل ليا le nom وتيكون مركب من une préposition plus un autre élément ديما تيجي ورا le nom. ندوزو الامثله. donc هنا عندي un nom une fuite d'eau donc la préposition plus nom. l'envie de nager préposition plus un verbe à l'infinitif. l'homme de demain préposition plus demain اللي هو un adverbe. وبالنسبه لهاد لي كلاس غراماتيكال حتى هما غادي نحاول ندير لكم عليهم une فيديو باش نفرقوا ما بين كلاس غراماتيكال et fonction. un pronom بحال la voiture de quelqu'un. هنا عندي quelqu'un c'est un pronom وعندي la préposition de. دونك شنو اللي خصنا نعرفوا عليهم كاملين. الخلاصه ديال هادشي كامل سي كو لي اكسبانسيون سون فاكولتاتيف c'est-à-dire هما دي éléments اللي نقولوا زايدين نقدروا نسوبريميوهم on peut les supprimer. elles apportent plus de précision تزيدوا لينا شي شويه واحد التاكيد واحد لي ديتاي تاعهم لينا pour enrichir باش يغنيو ليا لو جروب نومينال. عندي جوج
عندي l'expansion épithète ou عندي l'expansion complément du nom. L'expansion épithète est une fonction, donc épithète est une fonction liée à un adjectif qualificatif qui se rapporte directement au nom qu'il qualifie. C'est-à-dire, عندي l'adjectif اللي تيتبع ليا ديما le nom. Ou l'adjectif كيف ما قلنا تقدر يكون avant ou après. ناخدو des exemples. عندي le chat noir. Noir est un adjectif qualificatif. هذه la nature. طبيعة الكلمة. ولكن la fonction ديالها c'est une fonction. Elle a une fonction. Ou l'adjectif a une fonction épithète pour préciser le nom chat. D'accord? Ou pour qualifier le nom chat. Pour ce qui est du complément du nom. C'est un élément aussi qui donne des informations supplémentaires, c'est-à-dire c'est un élément facultatif que je peux supprimer dans le groupe nominal. Ou une préposition plus un autre élément ou un groupe prépositionnel, c'est-à-dire une préposition plus un nom. Donc اللي تعرف لي le groupe هو la préposition. Donc تنهضر على groupe prépositionnel اللي تنحطوه مع un nom باش يشكل لي un groupe nominal. J'espère تكون هذه واضحة. ولكن la fonction ديالو c'est un complément du nom. نتمنى تكون هاد الشروحات باللغة بالدارجة فاتكم surtout بالنسبة للتلاميذ ديال السنة الأولى وبالنسبة حتى للناس اللي باغيين يتعلموا الفرنسية وباغيين يتعرفوا عليها أكثر. ما تنساوش ديروا ابوني، ما تنساوش تبارطاجيو لي فيديو مع الناس، مع صحابكم، مع الناس اللي تتعرفوا. جو فو سويت ان تري تري بون كوراج. الله يعاونكم ونتلاقاو في لا فيديو الجايه ان شاء الله. au revoir.